السلام علیکم چا RFI ڈیجیٹل نیوزا مرحمان آزگ مرچی 19 فروری 2024 دوشنبے آلانگو ساڑی معاملات گیشو گیوار بوگے نزدیکا سر نون لیگو پی سرکار جوڑ کنا 2 اور 6 سالے مزن وزیری سرا گپ نگیش تک پاور شیئرنگ فارمولہ ردا صدر گورنر او اسپیکر شپ سیٹ پاکستان پیپلز پارٹی دیکبا پاک ایران گیس پائپ لائن منصوبہ دوبارہ نیتا سرجم کرنے فیصلہ پاکستان ساریا گوادرا چادہ ایرانی سیم سرا 81 کلومیٹر پائپ لائن چیر گی جیت اگا امریکہ اعتراض نہ کنت گڑا نواب شاہ دا گیس پائپ لائن آرگ بھی انفارمیشن ٹیکنالوجی بنجائی وزیر ڈاکٹر عمر سیفا مستاگ دا تک سرجم ملکہ 5G سروس ہمیں سالہ جولائی دا اگست نیامہ بندات کنک بھی چمنہ ناشنا سے مردمانی تیرگواری 2 کارندہ شہید وعدے کے وزیرستانہ ناشرکارانی ارشا یک فوجی ورنائے شہید بتک ہندوستانی ریاست چھتیس گڑھ یاگیانی ارشا ہندوستانی فورس افسر بیران CAF مزنے کچیا دمگنگر کتک غزہ اور رفح سرا ظلم و زورا کی رد نوشتا تک دگا 120 شہری شہید النصر اسپتالہ فوج چاپے نیامہ لینے بندشو آکسیجن سپلائی نبوگا چا پنچ نادرہاں زند ببادا تک غزہ کے ارچی بوگائیں آج جنگی نہیں بلکہ نسل کشییں برازیل صدر برانز شانی روس مزن صوبمندی یوکرین شہر ایوڈوکائے سرا سرجم کنٹرول وتی دستہ زر تک ایوڈوکائے سرا قبضہ آسے باجبری ہیں روسی صدر پیوٹن آیالانی درشانی راولپنڈی اسلام آباد آوار پنجاب جتا جتائیں شارہ اور گواری خیبر پختونخوا و بلوچستان بازیں ضلع جمبران دل تباہ ور تک وعدے کے مریا ہوار ملک برزی دمگاں برف گواریا چا سارتی ود تک پاکستان سپر لیگ نومی ایڈیشن سیمی گوازیا ملتان سلطانزہ کراچی کنگز یک نیمگی مقابلہ پد 50 رنہ چا پروشدہ تک نو سرجم حالاں دلگوش کنے راستے بنشون ردا بنجا سرکار جوڑ کرنے کے واسطہ مسلم لیگ نون و پیپلز پارٹی نیامہ دونیمگی گپوترانے 4ویں روزہ مزنے بریک تھرو یہ بتک دوئیں گلانی نیامہ سیاسی کشو چیلے علاسیوں ملکی معیشت واسطہ آواریں گامگیجے ٹہنگے واسطہ فارمولہ آنی سرا اصولی اتفاقی بتک تیوگے معاملہ آنی آسری دروشم دے گے واسطہ دوئیں گلانی رابطہ کمیٹیانی باسک مرچی اسلام آبادہ گندونند کنا بنشون ردا پاور شیئرنگ فارمولہ ردا صدر مملکت گورنر و اسپیکر شپ سیٹے واسطہ پاکستان پیپلز پارٹی دیکبا وعدے کے دوئیں اتحادی گل بلوچستان صوبہ ہم آواریہ سرکار جوڑ کنا کہ او دا سر وزیری سیٹم پیپلز پارٹی دیکھ بید کہ ایشیا واسطہ سرفراز بگٹی اولی سر پہ امیدوارے بلے ہمیں اب تگا آصف علی زرداری سر وزیر نامے جارا جاں بنجائی سرکارہ مسلم لیگ نون پیپلز پارٹی و MQ میں باس کوار باں تیوگیں گامگیج گڈی دروشم دیکبا چریشہ پد سینیٹر اسحاق ڈارو مراد علی شاہ کمیٹی باسکانی امرائیہ فیصلہ ہانی باضابطہ جارا جنا پاک ایران گیس پائپ لائن منصوبہ دوبارہ نیتا سرجم کنک بھی پاکستان ساریا گوادرا چا ایرانی سیم سردا 81 کلومیٹر پائپ لائن چھیرگی جی آسیں زرکاری کونسلہ افسد 81 کلومیٹر پائپ لائن منظوری دا تک او فیصلہ کتک کے ساریا 81 کلومیٹر پائپ لائن چھیرگی جگ بھی اشیا واسطہ ازانگے وزارت و گیس انفراسٹرکچر ڈیولپمنٹ درکاری ارچو درچے بندوبستہ کا اولی بارہ ایرانی سیمسرا چادہ گوادرا پائپ لائن چھیرگی جگ بھی چریشیا چا گوادرا گیس دیگ بھی امریکہ بندے جد گڑا پاکستان گورا منصوبہ الاس کنگے قانونی جواز بھی چریشیا $18 جرمانہ و ثالثی آمدگی سے کارروائیہ چا رکھید بلے ایرانہ منصوبہ ماتلی سرا $18 جرمانہ او معاملہ ثالثی آمدگی سے برگے گشتگ او 180 روچانی وعد دا تک سرجمی ملکہ 5G سروس ہمیں سالے جولائی دا اگست نیامہ بندات کنک بھی او 600 میگا ہرٹز اسپیکٹرم نیلامی واسطہ پیش کنک بھی انفارمیشن ٹیکنالوجی بنجائی وزیر ڈاکٹر عمر سیفا گشتک کے لانچ چا ساری 5G سروس واسطہ آپٹک فائبر نیٹ ورک و دینگی بتگ یہ وعدہ سرجمی ملکہ کے ساس 50,000 ٹاوراں چا ایو کا 6,000 موبائل ٹاورز آپٹک فائبر کیبل زگو امگرنچا آیا دعویٰ کتک کے ITA پیڑے دیم روی دیگ او ایشیا برآمداتا گیشیا واسطہ گیشن تگے 15 چا 12 ٹارگیٹس اداروں کی سرکارہ پنچ ماہانیتا صوب مندیا گو سرجم کتگ آیا گشتک کے SIFCA فورم
ملک تعمیر و دیم رویہ گچیم بو کے سرکار واسطہ کمکار ثابت بھی ملک پیٹرول و ڈیزل سپلائی واسطہ لاہورا چا دا بشاورہ پائپ لائن چیر گئی جگ بھی وعدے کے کراچی چا دا لاہورا پائپ لائن چیر گئی جگ بتگ پاکستان اسٹیٹ آئل فرنٹیئر ورکس آرگنائزیشن و ISGS نیامہ بتگیں کول بندے ردا لاہورا چا دا پشاورہ پیٹرولیم مصنوعات واسطہ 420 اب کلومیٹر دراجیں پائپ لائنیں چیر گئی جگ بھی ماچی کی تھلیان تاروجا وائٹ آئل پائپ لائن واسطہ کنسوریشم اڈ دیگ بتگ کول بندے مراگشہ توانائی بنجائی وزیر و سیکریٹری پیٹرولیم ہم ساڑی بتگ یہ منصوبہ اولی بارہ کراچی چا دا لاہور کار سرجم بتگ پاکستان فارکس ایکسچینج ایسوسی ایشن چیئرمین ملک بوستانہ گشتہ کے اگاں انبار کنوں کو بلیک مارکیٹنگ آوارے مردمانی علاپہ کاروائی برجا بوگڑا $250 کلدارا چا ہم جال کے رسانگ درا کو تران کنانا آئیے امید پدر کتک کے سرکار نیمگا چا ڈالر انبار کنوں کو بلیک مارکیٹنگ آوارے مردموں شپکانی علاپہ کاروائی پد ملکی ترسیلات ذرہ دہا چا 20% گیشیے گمانے آپریشنہ ساری ایکسچینج کمپنیاں امک روز $5 ملین رسک بتک بلے نو آہاں $15 ملین رسگائیں بزاں کے اشیے تا 200% گیشی بتک ہمیں سببہ ڈالر نیات کب تک چمنا ناشناسی مردمانی تیرگواری چا 2 کارندہ شہید بتگ وعدے کے وزیرستانہ ناشرکارانی ارشا یک فوجی ورنائے شہید بتگ چمنا سیکیورٹی کارندہانی سرا صلاح بندے مردمہ اما وعدہ تیرگواری کتک وعدے سیم سرا تصدق گیٹا چا ڈیوٹی الاس کنگو واتر روگا بتگاں تیرگواری چا نائک آشم و سپاہی ناصر امادمانہ بیران بتگاں تیرگوالی آلے رسگے سرا سیکیورٹی فورسزا دمگ انگر کتگ ناشرکارانی دستگیری واسطہ چمنا مزنی فوجی آپریشنی تیاری کنک بوا گائیں وعدے کے وزیرستانہ ناشرکارانی تیرگواری چا سپاہی شازب بیران بتگ ہری پورے تحصیل غازیہ چا سیادی داروں کے سپاہی جنازہ نماز آئیے جندے انکین موزہ کوئیڑا وانک بتگ وعدے کے زرباری وزیرستانہ بیران بتگیں اب ناشرکارانی سیادی چا افغانستانہ درتکگ ناشرکار نور رحمان حبیب یوسف رحمان اللہ شاہ حسین رزاق و شیر عالم افغانستانہ چا اتکگو کاروائی کتگ ہندوستانی ریاست چھتیس گڑھ یاگیانی ارشا ہندوستانی فورس سے افسر جنک بتگ کشمیر میڈیا سروس ردا ریاست چھتیس گڑھ ضلع بیجار پورا سیکیورٹی افسر افتاوار مارکیٹا تعینات بتگ یاگیان چھتیس گڑھ آرمڈ فورس سرا ارش کتگ ارشا انسپیکٹر تیجارام بھوریا بیرام بتگ افسر مرگا پد CAF مزنے کچیا دمگ انگر کتگ بلے یاگیاں کاروائی کتگو تچگا روگا سوبند بتگ غزہ و رفع سرا فورسز بمگواریا دگا 120 شاری شہید بتگ النصر اسپتالہ فوج چاپا نیامہ لینے بندش و آکسیجن سپلائی نبوگا چا 5 نادراہ زند ببادا تگ فلسطینین کشت و کوش برجائند غزہ و رفع سرا فورسز بمگواریا دگا 120 شاری شہید و بے قصاص ٹپی بتگ شہیدانی کل قصاص 28,985 وعدے کے 68,883 چا گیش ٹپی بتگاں ارشانی سببہ خان یونس النصر اسپتال سرجمہ غیر فعال ہیں آکسیجن سپلائی بندشہ چا 5 نادراہ سادہ تک برازیل صدرہ گشتہ کے غزہ ارچی کے بوگائیں جنگیں نہیں بلکہ نسل کشی ہیں ایتھوپیا افریقی ملکانی کانفرنس گشتہ کا برازیلین صدر لولادی سلواہ گشتہ کے غزہ چوکو زالبولا نشانک جوڑ کنک جنگی اصولانی تچکا علاف ورزی ہیں بزدگی شاریاں گو ارچی کے بوگائیں اشیے درور اولو کاسٹاچا دیگ بوت کنت اے نسل کشییں میں انستمانی برادریہ اشیے علاپہ پدریں گام گئی زورگ لوٹی مصر فلسطینہ کو امگرنچے سیمسر سرا سیمٹ اڑاندے بندک بندات کتگ مصر دھمپان وزیر سامیہ شاکریہ میونخ سیکیورٹی کانفرنس گشتہ کا گشتک کے ماں کمکی کارانی پارزگی واسطہ بازیں گام گئی زورگائیں رفع بارڈر سرا سیمٹ دیوالانی بندگیں مول و مراد کمکی ٹرکو ٹالرز پارزگیں غزہ چا اجرت کنوکانی دارگے واسطہ نہیں یوکرین برجائیں جنگا روسا گوستگے 9 ماہانی تار دوستان چا مسترین صوبمندی گپتگو یوکرین شہر ایو ڈیوکا سرا سرجمہ کنٹرول وتی دستا زرتگ یوکرینی نمگا چا ایو ڈیوکا چا دسکش بوگا پد روس فوجا شہر سرا سرجمہ قبضہ کو تک بلے روسا گشتک کے انگتا ہم یوکرین لاتین دستا شہر چندے دمگانی تہا ہستا مئی 2023 بخموت باجبری پد اے روس دومی مزنے صوبمندی ہیں اور روس صدر ولادیمیر پوٹن نے مگا چا اے جنگ بندات کنگا 2 سال مدت سرجم بتگ روس دمپا نے وزارتہ گشتک کے میں دستہ 1000 کلومیٹر دمگاں پیشگامی کو تک شہر عالی گوگا پد روسی دستہ ہم دیما ودگاں
یوکرین گشتک کے ماوتی دستانی پارێزگے پیش نظر فوجیان درائے گئے پرمان داتگ روس صدر ولادیمیر پوٹنا ایو ڈیوکائے سرا قبضہ پدر صوبمندی قرار داتگو روسی فوج مراد باد داتگ اقوام متحدہ نے مگاچا افغانستان معاملہ سرا میانستمانی دیوان طلب کنگ بتگ طالبان حاکماں بار زورگا صدقی جوڑ کنگے واسطہ چندے شرط تیر کتگ طالبان حاکماں گشتگ کہ اگا چندے شرط منگ نبوتاں گوڑا بار زورگ اچکارا نئے طالبان حکام نے مگاچا اے بیان اے دیوانہ بنداد بوگاچا ایوکا یک روچے ساریہ دیمات کگ افغانستان واسطہ اقوام متحدہ آسین سفیر قطر بنشار دعا دو روچی گپ اترانے واسطہ ساڑییں اشیے مولو مراد افغانستانہ گو جوانے میانستمانی دستگٹیانی سرا آیالو لے کا درشان کنگیں یہ دیوان مئی 2023 دعا بوکیں گپترانے یک فالو اپین کے اشیتا یک افغانی ہم دعوت دیگ نبوتگت بلے امبری افغان سیول سوسائٹی باس کو طالبان حکام دوئیں دیوانہ دعوت دیگ بتگا دو چینی شاریانی بیرانیوں کشو چلے ودگا پد چینا تائیوان زیر کنٹرول زیروانانی نزدیکا گشت گیش کتگ 14 فروری چینی بوجیگا 4 مردم سوار بتگن کے انیامہ بوجیگ کنمین زیروان نزدیکا تائیوان تیاب دپی کارندہانی رند کپگے نیامہ زیراب بتگو بوجیگا سوار بتگیں 4 مردم آپا بکتگا ریسکیو آپریشن نیامہ 2 مردم رکینک بتگ وعدے کے 2 مردم بیران بتگ چینی کوسٹ گارڈا گشتگ کے دمگا وتی فوجی ترو گردہ گیش کنگائیں چینی تیاب دپی گارڈانی ربالکار گان یوا وتی یک بیانیہ گشتگ کے گشت مول و مراد مائی گرانی زندے پارے چینا اے ویل ترندیا ایر جتگو تائیوان سرا پریشر داتک کے ابوجیگ ویلا رکھتگیں مردمہ یلا بدند کے دستگیر کنک بتگا افریقی یونین سالینہ کانفرنس براعظم افریقہ جیڑہانی سرا آیالو لیکا درشان کنک بتگ گیشترے راشونا گشتگ کے ایمنیو سیاسی استحکام عرب بوانے ایتھوپیا بنشار حادیث ابابہ افریقی ملکانی کانفرنس براعظم افریقہ تیوگے ملکانی راشون ساڑی بتگاں افریقی یونین چیئرپرسن موسیٰ خاکی محمد تران کنانا گشتگ کے غریبی گڈ گورننس ماحولیاتی بدلی سیاسی بے محکمی و امن و ایمنیے نزوریں میں مزنے جیڑائند کے اشیے گرودارے واسطہ تیوگے ملکانی اواریں گامگے جانی سر عمل کنگییں غزاہا برجائیں جنگ بند بوگ لوٹید فریق گپوترانے وسیلہ جیڑاں گشو گیوار بکنا بزدگی شاریانی سرا بمبگواری بدتریں کاروائی راولپنڈی اسلام آباد آوار پنجاب جتا جتائیں شارہ اور گواری خیبر پختونخوا بلوچستان بازیں ضلع جمبران دلے تباگ ورتگ وادی کے مریا آوار ملک برزی دمگاں برگواری اچھا سارتی ود تگ ہم گرنچ شاہ راولپنڈی اسلام آباد ترندیں اور گواری رد برجائیں پنجاب بازیں شارہ ہم واد سرا اور برجائیں وادی کے خیبر پختونخوا جتا جتائیں ضلع اور آپت برگواری موسم گیش سارت کو تک بلوچستان ضلع ہم اورانگ ورتگ محکمہ موسمیات ردا اور برگواری اے رداں 20 فروری برجا بوگے گمانے روکپتی گواتانی سسٹم بلوچستان پتر تک چریشیا چا اورانی اے رد گیش شنگو تالان بوت کا وادی کے کراچی ٹھٹا و سجاولا سبکیں ہورو شنز بندگے گمانے پاکستان سپر لیگ نومی ایڈیشن سیمی گوازیہ ملتان سلطانزا کراچی کنگز یکنی مکی مقابلہ پد پنجاب پنچ رنزا پروجداتگو ایونٹ بندات سوبندی اگوں کو تک ملتان کرکٹ اسٹیڈیم بتگیں گوازیہ کراچی کنگزا ملتان سلطانزا علاپہ ٹاس کٹتگو ساریہ بیٹنگ فیصلہ کو تک ملتان سلطانزا گیشنتگے اوورزاں 2 وکٹانی تاوانے سرا 185 رنز جوڑ کو تک ٹارگیٹ رندگیریہ کراچی بیٹنگا جوانی کارپت پیش کت نکو تک تجربہ کار بیٹر شعیب ملک عبید یک بیٹریا ملکاپی لیب نکو تک کراچی کنگز ٹیم ٹارگیٹ رندگیریہ 8 وکٹانی تاوانا ایو کا 180 رنز سرا مشبوط تک بلے پی ایس ایل نوا اسلام آباد یونائٹڈ زا دفاعی چیمپئن لاہور قلندرز اولی گوازیہ 8 وکٹا چا کٹے تک کوئٹہ گلیڈیٹرزا لیگ دومی گوازیہ پشاور زلمی 16 رنا چا پروجدہ تک اشتا انوگی حال پگیشی حالانی واسطہ بیچارے RFI ڈیجیٹل نمنا رحمان آزگا بدیت رضا اللہ میں